میرا گدا میرا منگتا میرا غلام ہر بندے دی خواہش ہے نہ جائیے شرمان والی گل کوئی نہیں بے شک ہولی ہولی کہہ لو پتا نہیں کدے منہ جو گل نکلے تے سارے تے کرم ہو جائے رل کے مکہ پاک تے مدینہ پاک جائیے اور محبت نال کہہ لو میرا گدا میرا منگتا میرا غلام آئے میرا گدا میرا منگتا میرا غلام میرا گدا میرا منگتا میرا غلام جڑا اس کلام جو سب نو زیادہ پسند شعر ہے وہ پیش کرنا سننا ذرا غلام زاہا راہوں میں تو علی کا نام کہو غلام زاہا راہوں میں تو علی کا نام جنوں اس نوکری تے مان ہے بزرگ میرے لیے دعا کریں گے باقی چاہتا جو ہاتھ کٹ کے دونوں بازو چکو تیرا کی نوکری پیش کر لو کہہ لو گولا میزا میں شیر جڑا میں پیش کرن لگا بندے دا ایمان عقیدہ پختہ ہوئے خدا دی قسم اللہ دے کارج کھڑے ہو کے کہہ رہا کہ بندے دا ایمان عقیدہ پختہ ہوئے سرکار ضرور کرم کردے نے اللہ سونا ضرور اپنے تے اپنے پیارے حبیب دے کار بلاندا ہے بندہ ایک واری جائے بس اتھے جا کے کھڑا ہو کے دعا کر لوے کہ یا اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سانو اتھے بلائی تے بار بار بلائی تے پھر کرم ہوندا ہے شاید اتھے بڑی سونی گل لکھی سننا ذرا
میں اس یقین سے آیا ہوں کہ راضے سے میرا غلام آئے وہ پھر کہیں کہ واپس میرا غلام آئے وہ پھر کہیں کہ واپس نعرہ تکبیر راستہ دے دیو بھائی راستہ دے دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ سارے احباب اپنی جگہ تے تشریف رکھو ماشاءاللہ سارے احباب اپنی جگہ تے تشریف رکھو ماشاءاللہ چبلہ شاہ صاحب تشریف لے آ چکے نے میں انہاں دے درمیان حائل ہی رہاں گا جڑا شعر پڑھ رہا ہوں اوہ پڑھ کے اجازت محبت نہ تشریف فرماؤ تے اپنی اپنی جگہ تے تشریف رکھو حسن حسین کا دیتا ہوں واسطہ ان کو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ الحمدللہ بھائی حضرات ساڑھی خوش قسمتی فخر و سعادت پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید فدا حسین شاہ صاحب آپ سمبادی دام برکات ملالیہ آپ درگاہ پر دی سرزمین تے تشریف لے آپ نے خوش آمدے داخنے آن بس میں ایک آپ دے حوالے کرنے لگائیں گزارش ہوئے قبلہ شاہ جی نے بڑی محبت فرمائیے اللہ کریم آپ دا سایہ تا دے ساڑھے ہوتے قیم اور دہم فرمائے تسی محبت نہ لیکن نعرہ بند کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ